السلام عليڪم ناظرين، پروگرام فوڪس ۾ ڀليڪار، مان آهيان زوهيب زرداري. ناظرين، ملڪ ۾ قومي ۽ صوبائي اسيمبليون مدو پورو ڪرڻ پيون وڃن ۽ آگسٽ جي پهرين هفتي ۾ اهو امڪان ڏيکاريو پيو وڃي ته اسيمبليون ٽوڙيون وينديون. جيڪڏهن پيپلز پارٽي ۽ نون ليگ 90 ڏينهن ۾ اليڪشن ڪرائڻ چاهين ٿيون ته پوء انهن کي وقت کان اڳ ۾ اسيمبليون ٽوڙڻيون پونديون. جيڪڏهن اسيمبليون پنهنجو مدو پورو ڪن ٿيون ته پوء 60 ڏينهن جي اندر اندر اليڪشن ٿي ويندي. اليڪشن ڪميشن ان حوالي سان ٻئي تاريخون ڏئي ڇڏيون آهن ته جيڪڏهن اسيمبلين پنهنجي وقت پورو ڪيو، مدو پورو ڪيو ته پوء 11 آڪٽوبر کان 14 آڪٽوبر جي وچ ۾ ڪا به تاريخ اچي ويندي جيڪا نئين اليڪشن جي هوندي. جيڪڏهن اسيمبليون ٽوڙيون ٿيون وڃن ته پوء نومبر جي پهرين هفتي ۾ اليڪشن ٿي سگهندي ته ان حوالي سان اهو ڇا ته اسيمبليون حڪومت جيڪي آهن اها ٽوڙڻ پيون وڃن يا ٻيو اهو به اڃا تائين هڪڙو امڪان يا خدشو موجود آهي ته ڇا اليڪشنز وقت تي ٿينديون يا پنجاب ۽ ڪي پي وانگر هي نگران سيٽ اپ ڪو ڊگهي مدي تائين رکيو ويندو. ان تي ئي اسان گفتگو ڪنداسين. ان سان گڏوگڏ هي جيڪا هاڻي ايندڙ اليڪشن ٿيڻ پئي وڃي ان ۾ پي ٽي آء اسان کي ڪٿي بيٺل نظر اچي ٿي؟ منظرنامي ۾ پي ٽي آء جيڪڏهن موجود هوندي ته اها ڪيتري سائيز ۾ موجود هوندي ڇاڪاڻ ته استحڪام پارٽي ۽ وري پي ٽي آء پارليامينٽيرينز به ان مان الڳ جنم وٺي چڪيون آهن ته ان سڄي صورتحال تي گفتگو ڪنداسين ۽ خاص طور تي سنڌ جي حوالي سان پاڻ ڳالهه ٻولهه ڪيون ته پيپلز پارٽي پهريون دفعو ڪراچي ۾ پنهنجو ميئر ڪامياب ڪرايو آهي ۽ ان ميئر مان پيپلز پارٽي کي ۽ ڪراچي جي عوام کي ڪهڙيون اميدون آهن ته انهي معاملن تي پاڻ گفتگو ڪنداسين. ليلا پروين پيپلز پارٽي جي اڳواڻ آهن، ميٽروپوليٽن ڪارپوريشن ڪراچي جي ميمبر به آهن، اسان سان گڏ اسٽوڊيو ۾ موجود آهن ۽ خورشيد عباسي صاحب سينيئر صحافي ۽ تجزيه نگار آهن، اهي به اسان سان گڏ اسٽوڊيو ۾ موجود آهن. ٻنهي مهمانن جي وڏي مهرباني. گفتگو کا آغاز مين ميڊم ليلا پروين صاحبه آپ سي ڪرون گا ڪي آپ مجهي بتائي گا ڪي ويسي پيپلز پارٽي ڪيا سوچ رهي هي ڪي اسيمبليون ڪي مدت جو هي وو مڪمل هو يا اسيمبليان پهلي تحليل ڪر the جائين تاڪي 90 روز مين اليڪشن هو. بسم الله الرحمن الرحيم اياک نعبد و اياک نستعين पीपल्स पार्टी आपको पता है पीपल्स पार्टी का मौक़िफ़ बहुत क्लियर है और हमारे जो चेयरमैन साहब हैं वो कह चुके हैं, कई बार कह चुके हैं, हमारे जितने भी लीडरान हैं कि पीपल्स पार्टी हर वक्त इलेक्शन के लिए तैयार है। वो कोई भी टाइम डेट होगी उस पर हमारी तैयारी कंप्लीट है, हमें कोई इस पर एतराज़ नहीं है। लेकिन अब जब मुत्तफ़िक़ा तौर पे एक हम लोगों ने जो चीज़ डिसाइड की है उसके हिसाब से तकरीबन 8 अगस्त को हमारा ये इरादा है कि असम्बलियाँ जो हैं वो तहलील कर दी जाएँ या तोड़ दी जाएँ, तो वो इंशाल्लाह 8 अगस्त तक हमारा ये इरादा है जिस पर इंशाल्लाह हम अमल दरामद करेंगे। और दूसरा क्वेश्चन क्या था आपका? कि यही कि वो मतलब कि आप क्यों इस तरह चाह रहे हैं कि 90 रोज़ में, क्योंकि अगर 8 अगस्त को असेंबलियाँ तहलील होती हैं तो फिर 90 रोज़ मिलेंगे आपको, अगर मुद्दत पूरी होती है तो फिर 60 रोज़ मिलेंगे, तो 30 रोज़ एक्स्ट्रा आपको क्यों चाहिए? क्या मतलब ये कि पीपल्स पार्टी वर्क करना चाहती है ज़्यादा, उसको समझती है कि वो 60 रोज़ में काम नहीं होगा इसलिए 90 रोज़ चाहिए? नहीं, देखें, हमने तो थोड़ा सा आपको पता है कि पाकिस्तान की जो सूरत हाल है, ओवरऑल मौसमी जो तब्दीली है उसके हवाले से बहुत सारी चीज़ें होती रहती हैं। इस तरह जो मुश्तरका तौर पर मुत्तफ़िक़ा तौर पर बात एक सामने आई थी वो ये था कि जो अक्टूबर का महीना होगा वो शदीद गर्मी का महीना हो सकता है और उसमें आवाम को मुश्किलात हो सकती हैं और आवाम जो है वो ज़्यादा तादाद में बाहर नहीं आएगी वोट्स के लिए। तो हम चाह रहे हैं कि इस तरह का माहौल आवाम को मिले या इस तरह का उनको जो मौसम के हवाले से इस तरह के मामलात हों कि आवाम जो है ज़्यादा तादाद में बाहर निकले, हमारा वोटर ज़्यादा बाहर निकले। इसलिए हम चाहते हैं कि अगर देखिए अक्टूबर में भी हो जाता है तो हमें उस पर कोई इशू नहीं है, हम उसके लिए रेडी हैं, हम तो अभी भी रेडी हैं, हमारी तमाम तर तैयारी जो है वो हो चुकी है और अल्हम्दुलिल्लाह ग्राउंड पे जिस तरह काम हो रहा है वो सबको पता है, सिंध में जो काम हो रहे हैं और बड़े मेगा प्रोजेक्ट जो कराची में हो रहे हैं, तो हमें तो कोई वो एतराज़ नहीं है। बस हम ये जानते हैं कि ये जो मौसमी जो एक असरात होते हैं इससे बड़ा फ़र्क पड़ता है, एक वोटर पे बहुत फ़र्क पड़ता है। जिस तरह आपने देखा बल्दियात के जो इलेक्शंस थे उसमें एक डेट अनाउंस की गई और उस पे एक था प्रेडिक्शन थी कि वहाँ शदीद तरीन बारिशें होंगी और आवाम ने देखा कि बहुत शदीद बारिशें हुई और बहुत सारे पोलिंग स्टेशन जो थे वो पानी में डूब गए थे। तो हम ये चाहते हैं कि अब जो इलेक्शन की डेट डिसाइड हो वो फुल एंड फाइनल हो और एक ही हो, उसको हमें तब्दील ना करना पड़े। इसलिए हमने जो है तमाम चीज़ों को देखना है, मद्देनज़र रखना है और सबसे बड़ा हमारा जो एक इरादा है वो ये है कि अवाम और वोटर को जो है उसको परेशानी से बचाया जाए। अच्छा खुर्शीद साहब, तव्हांखे छा थो लॻे त इहो ई रीज़न आहे त पीपल्स पार्टी चाहे थी त जेको सो वेदर कंडीशंस जेके आहिनि उहे आइडियल हुजनि जीअं निकिरे वोटर, पर असां वटि त जुलाई जून में बि इलेक्शंस थींदियूं रहियूं आहिनि, या ख़ुदि इन खां अलावा बि को ॿिया सबब आहिनि त पीपल्स पार्टी ऐं नून लीग थोरो टाइम गेन करणु चाहिनि थियूं पंहिंजो पाण खे वधीक परफॉर्म कराइण जे लाइ? ॾिसो, असुल ॻाल्हि इहा आहे त जीअं तहरीक इंसाफ़ जी तव्हां इंटरव्यू में ॻाल्हि कई त ته تحريڪ انصاف ڪٿي بيٺي آهي. ٻه گروپ ٺهڻ جي باوجود ته ڪجهه ماڻهو جڏهن اهڙي قسم جا ايڪشن ٿيندا آهن ته اهي ٿورا انڊر گرائونڊ هليا ويندا آهن، پر انهن جون جيڪي همدرديون هونديون آهن اهي پنهنجي جاء تي موجود هونديون آهن. ته تنهن ڪري ان کي نٿا بڻائي سگهو ته تحريڪ انصاف ڪهڙي ڪنڊيشن ۾ آهي، ڇا ٿيندو گروپن جي باوجود ته اثر اندوز ٿيندي يا نه ٿيندي اليڪشن تي. ۽ پنجاب ۾ ته خاص طور تي واقعي تمام گهڻيون گهڻا گروپ آهن، تمام گهڻيون پارٽيون آهن جيڪي مقابلي لاء تيار ويٺيون آهن ۽ هميشه آخري فيصلو پنجاب ۾ ٿيندو آهي. جيڪا پارٽي پنجاب ۾ کٽيندي، پيپلز پارٽي جي سنڌ ۾ تمام زبردست پوزيشن آهي. هي پهريون دفعو جو ڪراچي ميئر جيڪو آهي سو پيپلز پارٽي جو آيو آهي ۽ نظر اچي پيو ته ترقياتي ڪم به ٿين پيا، هر شيء نظر اچي پئي ۽ ڪريڊٽ جيڪو آهي اهو پيپلز پارٽي کڻي پئي ۽ کڻڻ کپي به ان کي ته اهي جنگيون پنهنجي جاء تي آهن. هاڻي ڳالهه اها آهي ته ظاهر آهي ته هاڻي ڏسو نه هن ۾ صرف اتحادين جي ڳالهه ناهي، اسٽيبلشمينٽ جيڪا آهي ان جي رضامندي ضروري آهي، ان جي به ان جيڪو آهي سو اصل ته معاملو اتان ئي هوندو نه، گرين سگنل اتان ئي. ها، اتان جڏهن توهان کي سگنل ملندو ته پوء توهان معاملا اڳتي وڌائي سگهو ٿا پيا. تنهن ڪري مون کي لڳي ٿو ته اسٽيبلشمينٽ وٽ اڃا ڪو ڪليئرنس ناهي، ڇو ته هنن کي سڄي خبر آهي ته تحريڪ انصاف جي پوزيشن ڇا آهي. اڳي اليڪشن ۾ معاملا ڪٿي پهچندا، ڇو ته اڳي اليڪشن ۾ جيڪڏهن تحريڪ انصاف جا ڀلي ٻه گروپ هجن ۽ هاڻي ظاهر گروپ ٿيڻ کان پوء ته اصل قيادت ان سان گڏ نه هوندا، اهي يقينن اتحاد جي ۾ اچي ۽ ٻي نئين حڪومت ۾ شامل ٿيندا. ته تنهن ڪري هاڻي ذرا موسم ته هڪ ننڍي شيء آهي، ماڻهو ته تيار هن ٿا جڏهن به اليڪشن ٿيندي آهي ته جيڪي. اهو به ته ڏسڻو آهي ته خود پي ٽي آء جي اندر ٻه گروپ ته ٺهي ويا آهن. جي بلڪل. پر اڃا تائين اها خبر ته نه پئي نه ان جو ووٽر ڪيترو بريڪ ٿيو آهي، معنيٰ جيسيتائين تان ان جو جيڪڏهن ووٽر هن جو نه ويو آهي ته ان جو مطلب ته اڃا هو ان نموني سان ايگزسٽ ڪري ٿو. ٻيو جيڪو ٻيو ان سوال کي مان اڳتي وڌيان ساڳي سوال کي ته ڇا هن پيپلز پارٽي ۽ نون ليگ کي ورڪ ڪرڻو آهي اصل ۾ پنجاب ۾؟ سنڌ ۾ پيپلز پارٽي کي ايڏو هن وقت ڪو ايڏو ڪو ٽينشن ڪونهي، ايڏي وڏو ڪم ڪرڻ جي ضرورت ڪونهي، ان جو سڄو سسٽم ان جو ٺهيو پيو آهي، ڪا ايڏي وڏي پريشاني ڪونهي، منهنجي خيال ۾ ٻنهي پارٽين کي جيڪڏهن ٽائيم کپي ته پنجاب جي لاء کپي. اصل ۾ ٻنهي پارٽين کي ٽائيم پنجاب ۾ کپي ۽ ٻنهي پارٽين کي پاڻ ۾ سنسرٽي کپي. جي هاڻي اتحاد جي پوزيشن ۾ آهن نه ته اڳيون اتحاد ان صورت ۾ برقرار رهندو جڏهن سنسرٽي سان ايڊجسٽمينٽ ڪري اليڪشن وڙهندا. پر جيڪڏهن پيپلز پارٽي ۽ نون ۾ ڪو سياسي هم آهنگي نٿي ٿئي ۽ ڪو ڦڏو ٿئي ٿو يا ٻئي پنهنجي طاقت ڏسڻ چاهين ٿيون ته پوء صورتحال اڃا وري تبديل ٿي ويندي. تنهن ڪري ظاهر آهي ته هاڻي ڏسو وچ تي ريفري جو ڪردار ادا ڪري پيو اسٽيبلشمينٽ. اهي معاملا اها ئي سڌا ڪندي، اها ئي ٺاهيندي، اها ئي اڳتي هلندي. اهو سڄي مان سمجهان ٿو ته اتحادين جي حق ۾ زياده تر ماحول نظر اچي پيو. اچھا ليليٰ صاحب آپ مجھے بتائیں کہ ویسے ظاہر ہے پی ٹی I کچھ نہ کچھ انداز میں ایسے تو نہیں ہے کہ ہم نے اس کو ابھی یہ ہم اندازہ لگائیں کہ وہ 100% یا کوئی 90% ایلیمنیٹ ہوگی، ایسا نہیں ہے۔ وہ ابھی بھی پنجاب کے اندر تو بہرحال ابھی بھی موجود ہے۔ تو ایک تو یہ ہے کہ پنجاب میں تو وہاں تین جماعتوں کا ایک بڑا مقابلہ نون لیگ ہے، پیپلز پارٹی اور پی ٹی I نظر آ رہا ہے، لیکن کراچی کے حوالے سے آپ مجھے بتائیں کہ کراچی میں آپ کا پی ٹی I کے ساتھ ٹاکرا ہوگا، جماعت اسلامی کے ساتھ، ایم کیو ایم کے ساتھ؟ یہاں پر کراچی کے علاوہ باقی سندھ میں تو کوئی معاملہ مجھے نظر آ نہیں رہا، ابھی بھی تیزی سے شمولیتیں ہو رہی ہیں، تو کراچی میں آپ کا مقابلہ ہوگا کس سے؟ دیکھیں الحمدللہ جب بھی پیپلز پارٹی کی پوزیشن بن گئی ہے اور جس طرح کی چیزیں نظر آ رہی ہیں تو ہمیں تو کوئی فکر نہیں اس بات کی کہ جتنی بھی جماعتیں آ جائیں، جتنے بھی لوگ آ جائیں، تو ہمارے جو کام کو ڈینائی نہیں کر سکتے، زبانی ڈینائی کر سکتے ہیں، چاہے وہ جماعت اسلامی ہو یا پی ٹی I ہو۔ دیکھیں پی ٹی I کو تو آپ کو پتہ ہے کہ اس کا تو اب کوئی لوجک ہی نہیں رہی۔ ہمیشہ جو پارٹی ہوتی ہے وہ کسی بیانیے پہ چلتی ہے۔ پی ٹی I نے ہمیشہ جو بیانیہ دیا ہے اور اس کو پھر خود اس کو غلط ثابت کیا ہے۔ جو باشعور لوگ ہیں، جو چیز کو سمجھتے ہیں کہ دیکھیں جی پہلے یہ بات ہوئی اور اب اس کو بدلا جا چکا ہے، جس طرح آپ سائفر کے حوالے سے ریسنٹلی جو اسٹیٹمنٹ ہے جو میں دیکھ رہی ہوں، تو آپ کیا سمجھتے ہیں کہ پی ٹی I کے کتنے ووٹر رہ جائیں گے؟ یہ ساری چیزیں جو سائفر ایک بہت بڑا بیانیہ عمران خان لے کے چلے تھے اور اس نے پاکستان کی سالمیت کو بھی نقصان پہنچایا، پاکستان کے جو تعلقات تھے اپنے دوست ممالک سے اس کو بھی بہت نقصان پہنچایا، پاکستان کی جو معاشیت ہے اس کو بھی بہت نقصان پہنچایا، اور اب وہ اپنے منہ سے ایک بات کہہ رہے ہیں کہ وہ بیان غلط تھا اور وہ مجھے پارٹی کے جو کچھ ساتھیوں نے جو مجھے اس پہ کر دیا، جس اس پہ لگایا سائفر پہ، جس پہ میں مطلب شرمندہ ہوں، اس ٹائپ کا کوئی بیان تھا ان کا۔ تو اب آپ یہ دیکھیے کہ अब इनके कितने वोटर रह गए हो रहा है कि आजम इनके खान सिर्फ इनके वजीर आजम पे वो उसकी जिम्मेदारी डाल रहे हैं और वजीर आजम आजम खान पे जिम्मेदारी डाल देखिए रहे हैं। आजम खान पे तो जिम्मेदारी जा ही नहीं सकती है। अब आप लीडर आप हो, Officially उसी पे जाती है नहीं क्योंकि देखें वो सेक्रेटरी हैं, पॉलिटिकल सेक्रेटरी हैं, उनका ही प्रिंसिपल सेक्रेटरी हैं। आपकी जिम्मेदारी है कि आप ऑफिशियल डॉक्यूमेंट आप संभाल के रखें। नहीं, वो उस पे तो देखें, उस पे आजम खान से जो पूछगछ हो रही है, लेकिन ये जो बयानिया लेके चले थे और पूरे आवाम को पीछे लगाया था, उसकी जिम्मेदारी पीपल्स पार्टी तो उसको PTI कहती है यूटर्न खान है। देखिए पीपल्स पार्टी के आप तो मेरे ख्याल में पीटीआई के लोग ही कहते हैं। और मैं एक बात आपको बता दूं, पीटीआई का जो वोटर है बहुत कम रह गया है और सिर्फ इतना है जितना कि उनका सोशल मीडिया पे एक उनका अगर वर्कर है तो उसने अगर 20 और 25 आईडी बना ली हैं और उसको कर रहा है। सोशल मीडिया की हद तक मैं समझती हूँ कि वो अभी जिंदा है। बाकी ये नहीं कि 100% अब वॉश आउट तो नहीं हो सकते वोटर या उनके कारकुनान नहीं हो सकते, लेकिन ये है कि जो एक उनका इमेज था उससे बहुत नीचे लेवल पे आ गए, यानी कि 20%, मैं जहां तक समझती हूँ 25% उनके अभी वोटर रह गए हैं। और दूसरी बात है कि जमात इस्लामी की आप बात कर रहे हैं तो जमात इस्लामी जो एक उनका भी एक बयानिया है, उस दिन हमारा पहला इजलास था, उसमें उन्होंने कराची के हवाले से कोई बात नहीं की, कराची के तरक्कियाती काम के हवाले से कोई बात नहीं की, कराची की आवाम की रोजगार के हवाले से कोई बात नहीं की। उन्होंने बहुत शोर शराबा किया और उनका एक ही बात उनकी कहना था कि मेयर कराची जो है ना वो हाफिज नईम को होना चाहिए था। और हाफिज नईम भी मैं समझती हूँ वो उन्होंने वो जो उठ के डाइस पे खड़े हो शेरवानी गए। है तो कहाँ करे वो, कैसे पहने आपने तो ये तो देखें एक मौका और भी होता है जहाँ शेरवानी पहनी जा सकती है। मैं समझती हूँ कि हाफिज भाई को अब उसके बारे में सोचना चाहिए कि शेरवानी वहां इस्तेमाल करें भाभी से परमिशन लेके और दूसरी तरफ गामजन हो जाए जो इस्लाम कहता है। देखिए जी, जमात इस्लामी है और मैं इस्लाम में है कि जो ड्यूटी आपके जिम्मे की जाए तो आपको उसको ऐसे तरीके से अंजाम देना चाहिए, वरना आप गुनाहगार होते हो। तो जितने भी इनके नुमाइंदे थे, इनको जिन्होंने वोट दिया था, जितनी अवाम ने वोट दिया था, वो इसलिए दिया था कि वो जाके उनका जो मुतालबा है, उनकी जो परेशानी है, वो कराची की जो असम्बली है वहां तक पहुंचाए, लेकिन ऐसा कुछ नहीं हुआ। तो अब कराची की अवाम भी इनसे नाउमीद हो जाएगी और कहते हैं कि जी हमारा मैंडेट चोरी किया गया। तो मैं ये पूछती हूँ कि जिसका एक एमपी है उसका मैंडेट चोरी हो गया, ठीक है, हम तो ये कहते हैं हमारा मैंडेट चोरी किया गया है और जमात इस्लामी ने जिसके एक एमपीए हैं वो इतनी सारी सीटें कैसे निकाली हैं? ये क्वेश्चन तो हमारा होना वो चाहिए। एमक्यूएम की बाइकाट की वजह से निकली। नहीं, अच्छा खुर्शीद साहब की इहो ॿुधाइजो त हिकिड़ी शइ इन ते त ठीकु आहे, वोट जी त पाण खे पीटीआई जी ख़बर वञी पवंदी इलेक्शन में, पर तव्हां छा था सम्झो त ही जेके केसिस ऐं हाणे इमरान खान खे इलेक्शन खां अॻु में तव्हां जेल में पिया ॾिसो या बनी गाला या ज़मान पार्क में हूंदो या जेल में वञी या का नाअहली का सज़ा का अहिड़ी शइ ॾिसो पिया? ही पहिरियों सियासतदान मां थियो आहे जेको जेल खां घुराए थो ऐं सियासतदान ॿियनि खे चवंदो घबराना नहीं ऐं पाण वरी घबराना। अच्छा, ॿियनि खे ॾिसो, हिते जेके सियासत हले न जेलनि जे आसरे ते, इन इसमें जेल शुरू खां वठी जेको बि सियासतदान हिन खां बची कोन सघियो आहे। त हाणे ही पहिरियों जेको सियासतदान हो जेको जेल खां घबरायो, जंहिंजे करे इहो मामिलो हिते पहुतो वञे। जेकॾहिं पहिरियों गिरफ़्तारी ॾेई छॾे हा या इन क़िस्म जी मज़ाहमत न करे हा त शायदि इहे ॾींहं ॾिसणा न पवन हा पीटीआई खे। हाणे पीटीआई खे सॼे ख़तरे विझी छॾियो अथऊं। हाणे सियासत जे जेको लाह चढ़ा जेके आहिनि उन मां शायदि वाक़िफ़ न हो या हिन खे हिकिड़ो चओ न हिकिड़ो हिन में आहे हिकिड़ी आहे चवण त भई अनोखा लाडला मांगे चांद खिलन को, त माना हिन जी सियासत हमेशह इन क़िस्म जी रही जंहिंजो नुक़सानु पहुतो हिन खे। हाणे ॻाल्हि इहा आहे त मां सम्झां थो जेके हिन मथां एफआईआर दर्ज थियनि पियूं या जेके आहिनि उन में गिरफ़्तार त थियणो पवंदो ऐं हिन खे आराम सां गिरफ़्तारी ॾियणु खपे ऐं हिन खे प्रोसेस में वञे, कोर्टुनि जी अदालत में वञे, उते वञे। हर सियासतदान ईअं कयो आहे। ख़बर त पए न आहे छा? ऐं इहो मां सम्झां हिन मुल्क में जेका सियासत थिए थी, असां शुरू खां ॾिसूं था त वज़ीर आज़म ज़ुल्फ़िकार अली भुट्टे सां छा थियो, मोहतरमा सां छा थियो, ऐं मामला ॿिनि ब्रेक जो वक़्तु आहे, ब्रेक वठो, वरी तव्हां ताईं गुफ़्तगू शुरू कंदासीं। ब्रेक जो वक़्तु आहे, ब्रेक खां पोइ वरी असां साॻी गुफ़्तगू शुरू कंदासीं। प्रोग्राम में हिकु भेरो ॿीहर भलीकार। जी खुर्शीद अब्बास साहब, तव्हां पंहिंजी गुफ़्तगू जारी रखो जेका ब्रेक खां पहिरियां कई। ईअं ई वरी ॾिसो त मियां नवाज़ शरीफ़, سان ڇا ٿيو؟ ان ڪري گهڻي مان ان ڪري هن ملڪ ۾ سياست دوران جيل ۾ وڃڻ ان ۾ ايڪسرسائز آهي ايڪسرسائز قسم جي آهي، اهو حصو آهي ان جو سسٽم جو، ته توهان هميشه نه آهي ته توهان هميشه توهان جي مٿي تي پڳڙي ٻڌل هجي، توهان هميشه وزير اعظم رهو يا توهان کي ڪجهه چوي ته توهان ان تي مزاحمت ڪيو. تنهن ڪري اهو جيڪو آهي سو مان سمجهان ٿو پي ٽي آء کي جو نقصان پهتو آهي هن جي پنهنجي ڪردار جي ڪري پهتو آهي. ٻيو هن جيڪا ٽائيگر فورس ٺاهي ان کي وڏو مس يوز ڪيو ويو ۽ شروع کان وٺي ٽائيگر فورس ٽائيگر فورس، ته انهي ۾ جو جنهن مقصد لاء ٺاهي وئي ڪرونا جي زماني ۾ اهو ڪم نه ورتو ويو، ان کي ٻئي هنڌ استعمال ڪيو ويو. ها اهي جيڪي شيون آهن سي مان سمجهان ٿو ته اڄڪلهه سوشل ميڊيا جو دور آهي، ڪا به شيء لڪي ڪانه ٿي ۽ جيڪي به شيون اچن ٿيون سامهون سڀني هڪڙا گروپ ٺاهيا آهن. هاڻي سوشل ميڊيا ته آزاد آهي نه، هر ڪو جنهن کي جيئن وڻيس پنهنجي خيالن سان ميدان تي اچي وڃي ته طرح طرح جون شيون سامهون اچن ٿيون ۽ خاص طور تي هنن جيڪو سسٽم هلايو پي ٽي آء جي ان تي پنهنجو سوشل ميڊيا تي ڏاڍو خطرناڪ هو ۽ ان ۾ تان ڏٺو ته هنن وڏن وڏن ادارن کي ٽچ ڪيو، مقتدر قوتن کي هنن جيڪو ٽچ ڪيو، اهي شيون جيڪي آهن سو اهي ظاهر آهي هن جي گلي پيون. مطلب ريڊ لائين ائين هيو ته عمران خان هنن چيو ته عمران خان هماري ريڊ لائين هي ۽ وري هنن پاڻ ئي ريڊ لائين ڪراس ڪري ڇڏي. بلڪل ته اهي شيون هيون جيڪي هن کي سامهون آيون، تنهن ڪري هاڻي اڳتي جي جيڪا سياست جيئن مان پهرين چيو ته اسٽيبلشمينٽ جي جيڪا سا نگراني يا ان جي جيڪو هن کي پر چونڊون وقت تي ٿينديون يا نگران سيٽ اپ پرولانگ ٿيندو؟ مان سمجهان ٿو ته منهنجو جيڪو اندازو آهي ته شايد وقت تي نه ٿين، اڃا معاملا ٿوري گڙٻڙ آهن، اڃا ڪليئرنس نه ملي آهي ۽ اڃا معاملا هلندا جيسيتائين عمران خان گرفتار نٿو ٿئي، ان جو فائنل فيصلو نٿو ٿئي، ان کي انجام تي معنيٰ جيڪا اليڪشن هوندي توهان چئو ٿا ته مائنس خان هوندي. 100%، ڇو ته جيڪي معاملا هليا آهن ان ۾ ڪا گنجائش ئي ڪانهي، ان ڪري اهو چوندا آهن جي اونٺ جي ڪلهه ويٺي گا تو پتا چلي گا. اب هنن جو جيڪو فيصلو جيسين ٿيندو عمران خان جو تيسين تائين مان سمجهان ٿو ته ڪا شيء ڪليئر نه آهي. اچھا ليلا صاحب آپ بھي متفق ہیں خورشيد صاحب سے کہ ہو سکتا ہے کہ الیکشن ٹائم پر نہ ہو کچھ آگے چلے جائیں، ایسا ہو سکتا ہے؟ دیکھیں کچھ میں سمجھتی ہوں کہ تھوڑا ہو سکتا ہے، جیسے اکتوبر نہیں تو نومبر ہو سکتا ہے، لیکن اس سے زیادہ نہیں ہوگا۔ وہ تو 60 اور 90 والی بات ہے، بس اس سے زیادہ نہیں ہوگا، یہ اکتوبر کے مڈ میں ہو جائیں گے اور جو زیادہ چانسز ہیں 90% یہ ہے کہ نومبر کے سٹارٹ میں ہوں، تو ایسے ہی ہوگا اور اس سے آگے نہیں جائیں گے۔ اس کی وجہ، اس کی بہت بڑی وجوہات ہیں اور ایک عام جو پاکستانی وہ بھی سمجھتا ہے کہ پاکستان کے اس وقت جو حالات ہیں بڑی مشکل سے، دیکھیں جی یہ جو 1.5 سال ایک حکومت بنی ہے اتحاد کے ساتھ تو مل کر، مطلب میں سمجھتی ہوں کہ وہ ہوتا ہے نا عمران خان کے آنے سے تھوڑا سا یہ ہوا ہے کہ لوگوں کو فرق محسوس ہو گیا کہ جو یہاں پر موجود پارٹیاں ہیں وہ ان کے اندر جو چیزیں ہیں وہ عمران خان اس سے کتنا مختلف ہیں۔ عمران خان نے میں سمجھتی ہوں کہ اس طرح کے کام کیے ہیں کہ لوگ جو ہے نا بڑے متنفر ہو گئے سیاست سے، اور میں خود ان میں سے ایک ہوں کہ ایک بیانیہ تھا سن کے ہم پیچھے چلے، لیکن اس کے بعد ہمیں اندازہ ہوا کہ یہ بیانیہ جو ہے یہ بدلتا رہتا ہے اور یہ جھوٹ پہ مبنی ہے۔ تو لہٰذا اتنا مطلب انہوں نے کوئی کام نہیں کیا جتنے وعدے کیے ہیں، اور آپ کو پتہ ہے ایک بیانیہ تھا، اتنے گھر 50 لاکھ گھر ہیں، جو دو نوکریاں، یہ سارا کچھ تھا، تو یہ کچھ بھی نہیں ہوا۔ ایون کہ اس نے یہاں آ کے پاکستان کو بہت زیادہ نقصان پہنچایا ہے، پاکستان کی اکانومی کو بہت نقصان پہنچایا ہے، پاکستان کے خارجہ پالیسی کے تھرو انہوں نے جو اپنے دوست ممالک ہیں ان سب کو ناراض کر کے رکھا ہے۔ اچھا بس آج چلتے مجھے صرف ابھی کیونکہ آپ منتخب ہوئی ہیں، ممبر ہیں میٹروپولیٹن کارپوریشن کی اور میئر کے ساتھ آپ بیٹھتی ہیں، تو مجھے بتائیں کہ ایکسپیکٹیشنز ظاہر ہیں پیپلز پارٹی کو بھی ہیں اور کراچی کے عوام کو بھی ہیں میئر سے، اور اس میں کوئی شک نہیں ہے کہ ابھی تک جس حوالے سے جو خدمات ہیں مرتضیٰ وہاب صاحب کی اور خاص طور پر جو بطور ایڈمنسٹریٹر تو کافی حد تک وہ اطمینان بخش ہیں، تو لیکن اب کیونکہ ایک بہت بڑا پورٹ فولیو ہے ان کے پاس تو جو امیدیں ہیں عوام کی ان پر پورا اتریں گے؟ بالکل جی پورا بالکل اتریں گے۔ ابھی بھی مرتضیٰ بھائی کو میں ذاتی طور پہ جانتی ہوں اور ابھی وہ ریسنٹلی میرے گھر پہ بھی آئے تھے تو ہم لوگ وہیں بات کر رہے تھے۔ میں نے ان سے یہ پوچھا مرتضیٰ بھائی سے کہ آپ سوتے کب ہیں؟ میں نے ان کو ایکچولی ان کی جتنی بھی ایکٹیویٹیز ہوتی ہیں ہم دیکھ رہے ہوتے ہیں، وہ شخص ہر جگہ موجود ہے۔ اچھا نہ صرف وہ شخص بلکہ ہمارے جتنے بھی ٹاؤن کے you Cs کے چیئرمین اور وائس چیئرمین ہیں، اگر پراپرلی آپ ان کی ورکنگ دیکھیں جو ان کے لائک پیجز بنے ہوئے ہیں اور جو سوشل میڈیا پہ، تو کوئی بھی ایسا شخص نہیں ہے جو کام نہیں کر رہا۔ اور یہ واحد پیپلز پارٹی واحد جماعت ہے کہ جس نے عوام سے کبھی قربانی نہیں لی ہے بلکہ عوام کے لیے قربانی دی ہے، ایک جان کی قربانی جو کہ سب سے بڑی قربانی ہوتی ہے، یہ واحد پیپلز پارٹی ہے وہ دے رہی ہے۔ کیا جیلیں زرداری صاحب نے نہیں بھگتی ہیں؟ 11 سال وہ شخص جیل میں رہا ہے، اس کے تشدد کیا گیا، زبان میں ابھی بھی تصویر میں دیکھ رہی تھی، زبان میں بھی سوراخ کیا گیا۔ ہماری ادی فریال ہیں جن کو کہ چاند رات کو اٹھا کے لے کے گئے ہیں، لیکن इसी तरह दूसरी पॉलिटिकल पार्टीज, चाहे वो नून लीग हो, चाहे काफ हो, तो ये चीज़ें तो होती ही रही हैं। जब इल्ज़ामात लगते हैं या कोई गलतियाँ हुई हैं या झूठे सच्चे जो भी हों, लेकिन अरेस्टिंग हुई है। हाँ, वो तो तो ये का हिस्सा है। शख्स, मतलब ये मैं डरता किसी से नहीं हूँ अल्लाह की ज़ात के अलावा, तो मुझे तो ये जुमला जो है ना उल्टा नजर आता है। उनको अल्लाह से खौफ ही नहीं आता कि मैं झूठ बोल रहा हूँ। यार, मैं खुद झूठ बोलता हूँ और अगले दिन कहता हूँ, नहीं, ये गलत था। फिर मैं कहता हूँ जी, आर्मी चीफ जो है ना, वो हमारा बाप होता है। फिर मैं उसी को न्यूट्रल बना के और जानवर से और पता नहीं किस किस चीज़ से और तशबीह दे देता हूँ। ना सिर्फ खुद करता हूँ, लेकिन जो मेरे फॉलोअर्स हैं, जाहिर सी बात, एक माइंड सेट है ना। देखें, यहाँ मैं कहा कि वो यूटर्न को भी उसने कहा कि ये अच्छी बात है, यूटर्न लेना। जी, देखें, अब इस किस्म का बंदा जिसकी मेंटली हेल्थ मैं समझती हूँ कि परफेक्ट नहीं है। आप ये बताएं, हमारे पाकिस्तान में क्या ऐसी अवाम नहीं है जो एक पीर, जो जाली पीर है, उसके पीछे भी वो लाइन लगा के खड़े हो जाते हैं? देखिए, आवाम का कुछ नहीं है, उसका माइंड सेट आप बना दो, वो चल पड़ती है। हमारे एक वो, मैं सॉरी टू से एक मिसाल दे रही हूँ, एक नंगे बाबा हैं, मुरीद तो उनके भी हैं, फॉलोअर्स तो उनके भी हैं, लेकिन मैं कहती हूँ कि ये फॉलोअर्स और मुरीद तो चले सब चीज सब हर एक के बन जाते हैं, लेकिन वो किस टाइप के और किस को फॉलो करते हैं। जो है वो विजन से होती है, सियासत विजन से होती है। विजन विजन आप बताएं ना, ये कौन सा? नहीं, मैं इमरान खान की नहीं, वैसे जो कह रहा हूं कि सियासत के लिए आपके पास आइडियोलॉजी हो। खुर्शीद साहब, कीअं था सम्झो त इमरान खान इन करे बि हिकु त इहो आहे त पाण रेड लाइन क्रॉस कई ऐं वन मैन शो हुयो हुनजी पार्टी में। हुनजी पार्टी में का CAC नाले जी का शइ न आहे, डेमोक्रेसी हुई कोन, कंहिं ॿिए जी राय न हुई। इहो बि सबबु आहे जो इमरान खान जो हर मामले ते यू टर्न वठणु, इन जे करे अॼु वञी हू कुंड में फाथो आहे, हिकिड़ी बंदि गली में पहुतो आहे। ॾिसो, हिन में जेका अना परस्ती जेका हूंदी हुई, तमामु वॾी हुई ऐं पंहिंजो पाण खे मोतबर सम्झणु हर शइ में, त भई उहो ई फ़ैसिलो, उहो ई कंदो, आख़िरी फाइनल फ़ैसिलो उनजो थींदो। ईअं आहे सियासत में, ज़ाहिर आहे लीडर हुयो, पर ॻाल्हि आहे त जंहिं अंदाज़ सां हे वठी ऐं तहरीक इंसाफ़ खे हलियो, جيئن مان پهريون به ڳالهه ڪئي ته جيڪو ٽائيگر فورس ٺهيو، ان ۾ ڪهڙا ڪهڙا ماڻهو شامل ٿيا ۽ هتي ايم ڪيو ايم پنهنجو ٺاهيو نه فورس ان قسم جو، ته اهو ساڳيو ان قسم جو فورس هنن به ٺاهيو ۽ اهو فورس جيڪو آهي سو آخر آخر مس يوز ٿيو، ريڊ لائن ڪراس ڪيائون، هر شيء ٿي ۽ اهي نتيجا جيڪي هاڻي ڀڳتن پيا. ته اهي جيڪي اصل ۾ جمهوريت، اسان وٽ بدقسمتي اها آهي ته سياستدان جمهوريت کي رڳو سمجهن ٿا ته هڪڙي اقتدار جي ڏاڪڻ آ، اس تي پهچائيندي، ختم. پر جمهوري رويا به تمام ضروري آهي. جيڪڏهن عمران خان جا جمهوري رويا سٺا هجن ها، مخالفن سان، مخالف پارٽين سان، حزب اختلاف سان، پارليامينٽ ۾ هجي ها، جي ٿئي ٿو ته ان ۾ ويهي ان انداز سان، تان اسٽائيل هن جو هڪڙو مختلف قسم جو، جنهن جو جيئن اسيمبلي ۾ ايندو هو ته ان قسم جو هن جو اسٽائيل هوندو هو ته جيئن سلطان راهي ٿو اچي اندر يا ان قسم جون شيون جيڪي آهن. هاڻي اهي جيڪي شيون آهن سي جمهوريت ۾ نه هلنديون هيون. اصل ۾ ائين به هيو خورشيد صاحب، هو جڏهن به ڪا ڳالهه به ڪندو هيو ته هو جيڪي مثال ڪرڪيٽ جا ڏيندو، ڇاڪاڻ هن جي سڄي زندگي ڪرڪيٽ ۾ گذري، پر شايد غلطي هو اها ڪري ويٺو ته هو سياست کي به ڪرڪيٽ سمجهي ويٺو. اصل ۾ ڏسو نه سائين، هن ۾ جيڪو آهي سو سياسي ڪارڪن گهٽ ۽ جيئن ڪي اداڪار جا چاهيندڙ گهڻا هوندا آهن، پرستار فينس، اهي هن جا گهڻا ها. انهيء ۾ توهان ڏٺو ته ڪيڏيون جيڪي جنھن کي سيلفي کپي يا آٽوگراف کپي، اهي انهي قسم جون شيون وڌيڪ هيون، انهن جي ڪري ٿورو اهو معاملو يا بگڙيو، نه ته سياسي طور تي ڪهڙي اهڙي سياسي پارٽي آهي؟ پيپلز پارٽي سڀ کان وڏي پراڻي سياسي پارٽي آهي، ان وٽ اها نظرياتي ڪارڪن جي گهٽتائي آهي. هتي ته ڪجهه به ڪونهي، هي ته ائين آهي سڀ. هي ڇا چئن 5 سالن ۾ پنهنجا ايڏا ماڻهو نظرياتي پڪا ڪري ويو جو هن جي اشاري تي اٿن ويهن پيا، ائين ٿي ڪونه سگهي، ٿي ڪونه پيو سگهي. تنهن ڪري اهي جيڪي معاملا آهن، اهي مان سمجهان ٿو ته انهيء ڪري جلدي انجام تائين پهتو عمران خان ۽ ان جي سياست، ته هن جا جيڪي غلط هيا ۽ خاص طور تي يو ٽرن هن وڏا وڏا ڏنا، ملڪي سطح تي، بين الاقوامي سطح تي هن وڏا فيصلا هڪڙا انهيء قسم جا ڪيا جيڪي هن تي اثر اندوز ٿيو ۽ اهي نتيجا هن جي اڄ سامهون آيا. اچھا بس ليلا صاحب، آپ آخر میں مجھے بتائیے گا کہ اب آپ کو کیا لگتا ہے کہ جیسے ہم نے پہلے بھی کہا کہ سندھ میں تو اب کوئی اتنا مقابلہ ہے نہیں، اور بلوچستان بھی میرے خیال میں پیپلز پارٹی نے زیادہ تر تو کور کر لیا، بہت زیادہ لوگ اس میں شامل ہو گئے۔ کے پی کے میں بھی اب اتنا بہت بڑا گروپ محمود خان اور پرویز خٹک نے بنا لیا ہے، تو وہاں بھی عمران خان کو ڈیمیج دیں، تو آپ کی پارٹی کو گھما پھرا کے پنجاب میں ہی بہت زیادہ فوکس کرنا پڑے گا۔ تو فوکسڈ ہے، تیاری کر لی ہے، کیونکہ پنجاب جیتیں گے تو ہی بلاول بھٹو صاحب وزیر اعظم بن سکتے ہیں۔ دیکھیں، ہمارے زرداری صاحب، چیئرمین صاحب، آپ نے دیکھا ہوگا اکثر ان کا وزٹ ہوتا رہتا ہے۔ ابھی ریسنٹلی 2 دن پہلے بھی وہ پنجاب میں تھے، اور بہت سارے جو وہاں کے پارلیمنٹیرین جو ایکس تھے، انہوں نے جوائننگ دی ہے، اور بڑے بڑے گروپس وغیرہ وہ آ رہے ہیں، اور مسلسل آ رہے ہیں۔ ابھی الیکشن جیسے جیسے قریب آتا رہے گا، جیسے یہ اسمبلیاں ڈیزولو ہو جائیں گی، تو آپ دیکھیے گا بہت بڑے اور ایک ریلا جو ہے نا پیپلز پارٹی کو جوائن کرنے جا رہا ہے۔ क्योंकि मुस्तकबिल में इंशाअल्लाह जो अब अपकमिंग हमारे इलेक्शन होंगे, इसमें जो वज़ीर आज़म बनेगा पाकिस्तान का, वो हमारे बिलावल भुट्टो ज़रदारी साहब भी होंगे और इसकी तमाम तर तैयारियां भी हमारी कंप्लीट हो चुकी हैं। हमारी उम्मीदें भी बहुत इससे हैं। और तीसरी बात ये कि हमें कामयाबी भी अल्हम्दुलिल्लाह ऐसी मिली है कि इतने जो सियासी लोग हैं, जो कि ग्राउंड पे काम करने वाले हैं, वो पीपल्स पार्टी को ज्वाइन कर रहे हैं और आने वाले दिनों में इसमें और तादाद में इजाफा हो जाएगा और अल्लाह ने चाहा और इंशाअल्लाह बिलावल भुट्टो ज़रदारी साहब हमारे पाकिस्तान के prime minister, youngest prime minister बनेंगे इंशाअल्लाह। ठीक है लैला परवीन साहिबा, बहुत शुक्रिया, आपने वक़्त दिया। ख़ुर्शीद अब्बास साहब, तव्हांजी बि वॾी महिरबानी। बसि प्रोग्राम जो वक़्तु पुॼाणे ते पहुतो, ॾींदा इजाज़त, अल्लाह।